الله أكبر الله أكبر الله أكبر. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء. اللهم لك الحمد كله، لك الحمد كما تحب وترضى. أحمدك يا ربي حمدا يليق بجلالك وعظمتك، وأثني عليك ولا لأحد أن يحصي ثناءك. اللهم صل على نبيك نبي الرحمة خاتم الأنبياء سيد ولد آدم محمد بن عبد الله عليه أزكى التسليم والسلام، وعلى آله الطاهرين الطيبين، وعلى أصحابه الذين جاهدوا معه ونصروه، وعلى أتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وسلم تسليما كثيرا. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. معاشر عباد الله المؤمنين، إننا نعيش في عالم تتلاطم فيه الأمواج، وتدفع الناس يمنة ويسرى، وتجعله هناك أحداث تجعله يعيش في حيرة من أمره وفي حيرة من موقفه. هناك حرب طالت كل البشرية من شرقها إلى غربها ومن شمالها إلى جنوبها. هنا سؤال يطرح نفسه: ترى ماذا يكون موقفنا؟ وما هي الدروس التي نأخذ من هذه الحروب الطاحنة؟ حرب بين إسرائيل وأمريكا على إيران من جهة أخرى. ولنفهم هذه القضية وهذه الأحداث ينبغي أن نرجع إلى مرجعنا الأصلي وإلى منبعنا الصافي، ألا وهو كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم. قال الله تعالى: ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا. وقال: ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين. التدافع من سنن الله تبارك وتعالى، هذا أولا. وثانيا، ما مغزى هذه الحروب المدمرة التي دمرت بعد البلدان، دمرت بنيا تحتية، ودمرت اقتصاد العالم،
وجعلت العالم يعيش في غلاء فادح وشح في الطاقات وتوسعت تأثير هذه الحروب ودخلت إلى كل البيوت. أحبتي في الله، نحن نعيش في عالم لسنا خارج هذا الكوكب الأرضي. نحن كأمة كبشر نعيش على هذا الكوكب. كل ما يقوم به شخص أو تقوم به دولة لها تأثير على البشرية من ناحية أخرى. ولهذا عندما يقول الله تبارك وتعالى والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير. إذن ينبغي أن يكون للمؤمن وللمسلم موقف واضح من هذه الأحداث. ود مؤمنان እየኖርን ያለነው በዚህ ዓለም መሬት በሚባል ፕላኔት ላይ ነው እየኖርን ያለነው። አላህ Subhanahu Wa Ta'ala ይህንን ከፈጠራቸው ከዋክብቶች ወይም ደግሞ ፕላኔቶች ለሰው ልጅ ምቹ አድርጎ የፈጠራት እቺ ምድር ነች። ለሁላችንም የጋራ ነች። ምን ሰራው መልካም ነገርም በቀጥታም ይሁን በተዘዋዋሪ ለሁላችንም የጋራ ነው። ምን ናጠፋው ጥፋትም በቀጥታም ሆነ በተዘዋዋሪ ሰው ልጆችን አፌክት የሚያደርግ የሚጎዳ ነው የሚሆነው። በአሁኑ ሰዓት በዓለም ላይ እየተካሄደ ያለው ጦርነት እያንዳንዱን ሰው በር ያንኳኳ፣ እያንዳንዱን ሰው ኑሮ የነካ፣ እያናጋም ይሄድ ያለ ተጨባጭ ስለሆነ እንደማይመለከተን አድርገን ልናስበው አንችልም። ሁሉም ሰው የሚያስጨንቅ ጉዳይ ነው። እስራኤልና አሜሪካን በአንድ በኩል በሌላ በኩል ኢራን፣ በእነዚህ ሁለት ታላላቅ ኢምፔሪያሎች ወይም ደግሞ ኢምፔሪያሊስቶች መካከል ኢምፕራጦሪያት በታሪክ ውስጥ ትልቅ ቦታ ካላቸው ሀገራት ትልቅ ሂስትሪ ታሪክ ካላቸው ሀገራት አንዷ ኢራን ነች። ዓለምን በበላይነት ካልመራው ያንዳንዱን ሰው አስተሳሰብ ኑሮ ካልመራው ሁሉ ነገር እኔ በእጅ አስገብቼ ካልሰፈርኩላቸው ምትል አሜሪካም ደግሞ በአሁኑ ሰዓት ሀያል ነች። ታሪካዊ መሰረት ካላት ኢራንና አሁናዊ ተጨባጭ ካላት አሜሪካን በእስራኤል ጋባዥነትና ተዋናይነት የተከፈተው ጦርነት ዓለምን እያናወጠው ነው ያለው። የኑሮ ውድነት ከበፊቱ እንድብስ፣ የኃይል አቅርቦት ለከፍተኛ አደጋ እንዲጋለጥ፣ ሰዎች ከቦታ ቦታ ከሀገር ሀገር እንዳይንቀሳቀሱ ጭምር እስከ ማድረግ የሚሄድ ከባድ ፈተና ነው ዓለም ላይ እየተጋረጠ ያለው ማለት ነው። እንደ ሙስሊም እንደ ሙእሚን መርህ እንዳለው ህዝብ ይህን ጉዳይ እንዴት ነው የምናየው? እንዴት ነው መገንዘብ ያለብን? እንዴት ነው መረዳት ያለብን? በመጀመሪያ ደረጃ ወደ ቁርአን ወደ ሐዲስ ነው የምንመለሰው። አላህ Subhanahu Wa Ta'ala በዚህ ፍጥረት ውስጥ የራሱ የሆነ ህግ አለው። ህጉ ምንድነው የምለው? ወለውላ ደፍዑ الله الناس بعضهم ببعض
ሰው ልጆችን ከፊላቸውን በከፊላቸው ባይገታ ባይመልስ ስርዓት ባያሲዝ ኑሮ ምድር ላይ ጥፋት ነው ምን ሰራፋው ላ አላህ Subhanahu Wa Ta'ala ለፈሰደት الارض አንዱ ተነስቶ በغطرسا በበላይነት በትዕቢት በኢብሪት ሰው ልጅን ሊያጠፋ ይነሳል እስራኤሎች እንደሚያደርጉት አሜሪካኖች ዛሬ እንደሚያደርጉት የዓለም ነዳጅ ለኛ ነው መሆን ያለበት ሲፈልጉ ሀገራት መሪዎችን እየሄዱ ይገላሉ ሀገርን ያወድማሉ ኢራቅን አወደሙ አፍጋኒስታንን አወደሙ ሱሪያን አወደሙ ሊቢያን አወደሙ ሱዳንን አወደሙ አልፎም መሪዎችን ሰሌክት ያደረጉ ሚቃወሟቸው ሰዎችን ይገላሉ ሌላውን ከተኛበት ካልጋው ጭምር ሄዶ አንስቶ አምጥቶ ያስራሉ የመጨረሻ ትዕቢት እብሪት የመጨረሻ የክብሪያ لك الله سبحانه وتعالى فرعون يوصفበት ወስፍ انا ربكم الاعلى ከማለት የማይተናነስ ተግባር ነው ማለት ነው እየፈጸሙ ያሉት ما أريكم إلا ما أرى ነው فرعون ያለው እኔ ያልኩት ብቻ ነው ያለው አሜሪካ تقول نفس الشيء اليوم ያንን ነው ያለች ያለችው እኛ ያለው ብቻ ያ ሲሆን አላህ ሱና አለው ሌላ ኃይልን ያነሳና ያንን ኃይል የሚያዳክምበትን የሚመታበትን ሱና አለው አላህ ولولا دفع الله الناس بعضهم ببعض አንዱን በአንዱ አማቶ ዙልማቸውን እጃቸውን ያሳጥራል ማለት ነው ይህ አላህ Subhanahu Wa Ta'ala ሱና ነው نأمل أن يكون كذلك سنة التدافع درجة الله إلى العلماء سنة التدافع عنده ظالم بداين ببداي سبرسو أماتوت يولتنم شر كليلا أمة والله يكنسال ويم يقتال ويم دقمو عندن ملكا معكالن ظالمن اندياكب الله ليادرقو يچلال أعلى الدرجة إلى الله بفتي ليقوم الناس بالقسط بلو خير أمة يالاتشو يسول الجن بسلام يمنور على فنت سلام يماسفن يسول الج كبر اندتبك يمسرات على فنت يتسطى أمة الله أمة محمد أمة لا إله إلا الله أعلى الدرجة وهي نوالو سهون لكن هذه الأمة ይህ ኡማ በአሁን ሰዓት በጣም የተዋረደ በጣም የተበታተነ በዓለሙ ኢኮኖሚም ሆነ ፖለቲካ ሚዛን የሌለው ቦታ የሌለው ኡማ ሆነ غثاء كغثاء السيل ነው የሆነው لكن يا الله سبحانه وتعالى ሱና ግን ቦታውን አይለቅም በሌላ መልኩ ማየት ያለብን ሰዎች በጣም ግራ ይጋባሉ ኢራናት ልክ አሜሪካና እስራኤል በኢራን ላይ ያደረጉ ያሉት ጥቃት ልክ ማን ነው እስከምን ድረስ ነው የሄዱት ለማን ነው ዱዓ የምናደርገው አላህ እንዲነስረው ለማን ነው ዱዓ የምናደርገው ማንን ነው የምንደግፈው ብሎ ይጠይቃሉ ለዚህም ዲናችን መርህ አለው ካለማወቅ ነው እንጂ ዲናችን መርህ አለው ዲን الاسلام መርሁ ምንድነው ሁሉ ጊዜ ከተበዳይ ጎን ቆመ ዙልምን መከላከል ነው እስላም መርሁ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala لا يحب الظالمين ظالሞችን በዳዮችን አላህ አይወድም لا يهدي القوم الظالمين ظالموችን አይመራቸውም አላህ Subhanahu Wa Ta'ala እስላም ማንም ይሁን ማን አቂዳው ሙስሊም ይሁን ክርስቲያን ይሁን አይሁድ ይሁን መጁስ ይሁን ቡዚ ይሁን
ሂንዱ ይሁን የፈለገውን እምነት ይከተል መዝሉም ሲበደል እሱ ጎን እንድትቆም ነው እስላም የሚያዘው እሱ ጎን መቆም ነው እስላም መርህ ኢዘን ዛሬ በዳዮች ማን ናቸው ማንም ሰው ኺላፍ የለበት እስራኤል በታሪካቸውም አላህ Subhanahu Wa Ta'ala ለዚህ ለሰው ልጅ ፈተና ሕክማው እስራኤልን እንዴት ለምን እንደፈጠረ ስታይ ለፍትና ይመስላል ለምን ጥፋታቸውን ተመልከቱ ከአላህ ጋር ካላቸው ጥፋት አንፃር አላህ ምን አሉት አላህ Subhanahu Wa Ta'ala የዱላሂ መግሉላ እጁ የታሰረች ነች አሉት አይሰጥም ንፉግ ነው አላህ ብሎ ተሳደቡት صبر አደረጋቸው አላህ Subhanahu Wa Ta'ala ወሉዒኑ بما قالوا ርግማን እንደወርድባቸው አላህ አደረገ ማለት ነው የአላህ Subhanahu Wa Ta'ala ነብይና የአላህ መላእክቶች ጠላቶች እንደሆኑ አላህ ነገረን قل من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال الله عندنا ملسو منالوت لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء الله دهان قالوا إني أبتام من الله دهان قالوا الله أن يعقوب تفعلمنا فصرع يعقوب الإله الله أشتنفوا تعالوا قالوا كذا الله قال قبالت لا يعقوب اندلقوا يمጨረሻ ስድብን ተመልከቱ ምን ብሎ እንዳያዝባቸው እንዳይቀጣቸው وقالوا لن تمسنا النار الا اياما معدودات هؤلاء قتلة الانبياء فريقا كذبتم وفريقا تقتلون وقتلهم الأنبياء بغير حق قتلت الأنبياء عندهم الله سبحانه وتعالى نقرنا حاولوا قتل النبي صلى الله عليه وسلم 5 مرات أمسك زي سيداتنا نبياتنا عليه الصلاة والسلام لما قدر مكرها درقوال بزو نبياتوچن قلوال قتلوا يحيى وأهدوا رأسه لبغية من بغايا بني إسرائيل يحيى لنقتم قرطو لسيتن ياداري نبر رأس چنقلاتن يسطوت هؤلاء بني إسرائيل عند التقالي الله ستقلل من دنيا لاتشو ويسعون في الأرض فسادا طفات يطفات من چوچ النسو ناتشو يعلم الإيكونومي የተቆጣጠሩት እንድዛባ ያደረጉት የሚያደርጉት እነሱ ናቸው واخذهم الربا واكلهم اموال الناس بالباطل واكلهم السحت الى ሌላ ቦታ ላይ በظلم የሰውን ገንዘብ በመብላት ወለድን ፈጥሩ ዓለም ላይ እንድንሰራፋ እንዲስፋፋ በማድረግ هؤلاء هم اليهود فلناتي الى ايران من هم ايران በነገራችን ላይ እነዚህ እስራኤሎች ከጀርባቸው አሜሪካኖች ናቸው ያሉት ማለት ነው احد العلماء يقول وقضينا الى بني اسرائيل في الكتاب لتفسدن في الارض مرتين ወሰነባችሁ الله سبحانه وتعالى ምድር ላይ ሁለት ጊዜ ጥፋት ትፈጽማላችሁ አንዱን ፈጽሙት ከባድ ጥፋትን አጥፍቶ አልፏል ሁለተኛው ይሄ ነው ይላሉ አላህ ከነሱ ምን ይላቸዋል لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم يوني جزي يوني هاي المتو سلطانات شو كل نجر لا يهونو على من بتوقعات ترب الساعات كذبة في الهيستوري بتاريخ وسط الله سبحانه وتعالى ونو سوچن كباروچ لقوباچو
استأصلوهم أرارقوا أطفتاتشو نبر علم لا يتبتاتنوا ثم رددنا لكم الكرة الدل ستناتشو وأمددناكم بأموال وبنين ገንዘብ ሀብት ሰጠናቸው ዓለም ላይ ያለው ሀብት በሙሉ የነሱ ነው ዓለም ላይ ያለው ዕቃ የነሱ ነው ዓለምን በእጃዙር የተቆጣጠሩት እነሱ ናቸው وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا ይላሉ ነፊር ማለት ምንድነው ስሉ አንድ ሰው ጠላት ሊወረው ሲመጣ አጋዡን አጋሩን ወዳጁን ይጣራል ምትጠሩት ወዳጅም ከጀርባ አደረግንላችሁ يقول واحد المفسرين እነዚህ ነፊር አላህ ብሎ ያላቸው አሜሪካ والدول الغربية التي تساند إسرائيل አሜሪካና አውሮፓውያን እስራኤልን ከጀርባ ሆኖ በገንዘብ በጦር መሳሪያ የሚረዱ የሚያግዙ ናቸው አላህ መጨረሻ እድል ሰጥቷቸው ነበር إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها فإذا جاء وعد الآخرة ليسوء وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا إسرائيل أمريكا كسولج عقل يراكا زقنان كمن مينت هجم يالفن كمن مينت موراليتي يالفن تكبار بعالم لا يفصموال ومن جانب آخر إيران من دنت هم الفرس دولة العظمى التي ذكرها الله عز وجل في كتابه حيث قال ألف لام ميم غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون روم ما شنفاتشون الله بقرآن ينقرن فرسوش ناتشو برشانوش ناتشو لهم جذور في التاريخ لهم حضارات دخلوا في الإسلام في أحد الخلفاء الراشدين أمه بخلفاء الراشدين زمن اسلمنا واستقبوا إن سلمان كنسو ناتشو سلمان الفارسي أهل العلم يوقت بالتبيتوش ناتشو أسلموا مسلموش ناتشو لكنهم تشيعوا شيعة ناتشو رافضة ناتشو فرقوش አሏቸው ከ21 በላይ ዋና ዋና የሺዓ ፍርቃዎች አሏቸው منهم المتشددون الذين حكم عليهم بالكفر كفر የተሐከመባቸው በጣም ከልክ ያለፉ ሺዓዎች አሉ منهم من هم أقرب إلى أهل السنة منهم الزيدية وأمثالهم ወደ አህለ ሱና በጣም ይቀርቡ ደግሞ አሉ لا إله إلا الله ይላሉ ወደ ቂብላ ዞሮ ይሰግዳሉ ጾማችን ይጾማሉ ሐጅ ከኛ ጋር ያደርጋሉ ዑምራ ከኛ ጋር ያደርጋሉ لكنهم مبتدعة لكن منهم من يسب أصحاب رسول الله صلى الله عليه وسلم بدم منية አለብን የነብዩን ሰሃቦች የሚሳደቡ የነብዩን አለይሂ ሰላም ባልተቤቶችን የሚሳደቡ አሉ ከነሱ መካከል لكن هل نقارن هؤلاء مع اليهود والنصارى من هم الأفضل من هم الأقرب سئل هذا السؤال شيخ الإسلام ابن تيمية تطيقوا شيخ الإسلام ابن تيمية يهودوችና ነሳራዎች ናቸው የተሻሉት ወይንስ ሺዓዎች ናቸው ሼክ الاسلام ابن تيمية ምንድነው ያሉት لا اله الا الله ብሎ ሙሐመድ ይዞ የመጣውን ያመነ ሰው ከአይሁድና ከነሳራ ይበልጣል بما فيهم الشيعة والرافضة والخوارج والمرجئة بمقارنة درجة ከመጣን ማለት ነው أكل هون يشلون لمن الله راسه مقارنة درجوال لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والنصارى كذي ما في اللبنن يهودوچنا نصاراوچ ናቸው ለሙእሚኖች ጠላቶች ብሏል አላህ Subhanahu Wa Ta'ala
ይህ ሙቃረና ሊደረግ አይገባም ማለት ነው። ኢዘን በምንቃወማቸው በምንለይባቸው ቦታዎች እንለያቸዋለን። ኮመን የጋራ በሆኑ ጉዳዮች ደግሞ የጋራ የሆኑ ነገሮች አሉ ማለት ነው። ይሄን ሁሉ ግን እንርሳው። ተበዳዮች ናቸው አይደሉም? በገዛ ሀገራቸው ጦርነት ተከፍቶባቸዋል አልተከፈተባቸውም? መዝሉሞች ናቸው አይደሉም? ይሄ ነው የምናየው። فلنفرض አክሱ እንኳን ቢሆን ኢራን ከመሬት ተነስታ በሰላም የምትኖርን እስራኤልን ማንም ያልነካን እስራኤልን መታ ቢሆን እስራኤል ጎን ነበር መቆም ዲናችን የሚያስገድደን። ኢራን ከመሬት ተነስታ በሰላም የምትኖርን ምንም አይነት በደል ያልደረሰች ብትሆንና አሜሪካን ተነስታ ብታጠቃ ዲናችን ምንድነው የሚያዘን? አሜሪካ ጎን መቆምን ነው የሚያዘን። لكن اليوم امريكا واسرائيل هم المفسدون في الارض فسادን ያሰራጩ ያሉት እነዚህ ህዝቦች ናቸው ማለት ነው። ይህ ጦርነት የአምባገነኖች የኢምፔሪያሊስቶች ጦርነት ነው። ዓለምን በሙሉ በእጃቸው አስገብቶ ለነሱ እንደ አህያ የሚሰራ የሚታዘዝ ካልሆነ በስተቀር ሌላውን በሙሉ የማጥፋት ጦርነት ነው። ኢራን ላይ ብቻ የሚቆም አይሆንም። ትላንትና ገዛን እንደዛ ሲጨፈጭፉ ብዙዎቻችን እዛው የሚቆም መስሎን ነበር። ዛሬ ኢራንን ቢያሸንፉ ቢያንበረክኩ ቀጥሎ ወዴት እንደሚሄዱ ግልጽ ነው። እንዲሁ በጭፍን ዝም ብለን ባልሆነ አስተምሮት ላይ ቆመን ግንዛቤ ሳይኖረን ድምዳሜ ላይ መድረስ ሳይሆን የዲናችን መዋቅፎችን በአግባቡ ማየት መረዳት ያስፈልጋል። في نهاية المطاف نحن في آخر الزمان መጨረሻ ዓለም ላይ ነው ያለነው። መጨረሻ ዘመን ውስጥ ነው ያለነው። የመጨረሻ ዘመን ምልክቶች ውስጥ አንዱ ምንድነው? كما قال رسول الله صلى الله عليه وسلم يتقارب الزمان ጊዜ መቃረብ ማጠር አጭር መሆን ነጋ መሸ ሳምንት ወር አመት። ከዛ ቀጥሎስ ويرفع العلم የእውቀት መነሳት ዓለሞች ያለቁ ይሄዳሉ ጃሂሎች ናቸው እየተኩ የሚሄዱት። ፊትና ነው ይሄ። ሌላውስ ويكثر الهرج ጦርነት መብዛት። ፈክር አንተ ዓለምን ዙር ውስጥ ባከላችን በህሊናችን ዓለምን እንዙር። እግርን የምታስቀምጥበት ሰላማዊ የሆነ ሀገር አታገኝ። ጦርነት ስንል በጥይት ብቻ ወይም በመሳሪያ ፈሙዝ ብቻ የሚደረግ ጦርነት አይደለም። በርካታ ዘርፍ ነው ያለው። اذا في هذه الحاله كنا ምንድነው የምትጠበቀው? ان نعود الى الله عز وجل ولا الله سبحانه وتعالى مملس وانيبوا الى ربكم واسلموا له من قبل ان ياتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. الله أكبر الله أكبر الله أكبر. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد أحبتي في الله فتنة ببزابت زمن ملاس مكتب على أسفلاقي بما يقبان قداوة جست على مقبات ودى الله سبحانه وتعالى من ملس توبة ما أدرك الله اندى يفتنن دعاء ما أدرك
ለዚህ ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እንዲህ አይነት ዘመን ሲመጣ ምን እናደርግ ብሎ ሰሃቦች ጠይቋቸው ተራራን ጫፍ የያዘ ሰው ይድናል አሉ። ፍየሎቹን ይዞ ከሰው የተገለለ ሰው ማለት ነው። እዛ ደረጃ ላይ ደርሰናል አልደርስንም? ተራራው ሳለ ወይ ነው የምትጠጋበት የምትሸሽበት ከሰው ተገንጠለህ የምትኖርበት ዓለም ውስጥ አይደለንም ያለ ነው። ላኪን ትልቁ ደግሞ የተሻለ ሰው ብሎ ማለት ሰብር አድርጎ ይሄን ፍትና ተቋቁሞ የበኩሉን ተወጥቶ የሚያልፍ ሰው ነው። እስቲስላም ሳያደርግ እጅ ሳይሰጥ ማለት ነው። ሰብር ማድረግ በጣም ወሳኝ ነው። እያንዳንዳችን ቤት ዛሬ እያንኳኳ ነው ያለው ይፍትና ነዳጅ ጨመረ፣ የሸቀጥ ዋጋ ከቀን እጥፍ ድርብ እየጨመረ ነው ያለው። በነበረው ኑሮ ውድነት ላይ ሌላ ተጨማሪ ሸክም እያመጣ ነው ያለው። ልጆች ትምህርት ቤት ማይሄዱበት ተጨባጭ የተፈጠረ ነበር። ላስት ዊክ ላይ ነዳጅ ጠፍቶ አልፎም ሸቀጦች የገቡ ናቸው በአሁን ሰዓት ላይ ለገበያ እየቀረቡ ያሉት። ይህ ነገር ብራዘም ሎጂስቲኩ በሙሉ እየተጎዳ ስለሆነ እኛ ደግሞ ብዙ ነገር ከውጭ የምናስመጣ ስለሆነ በጣም ከባድ ፈተና ነው፣ ከባድ አደጋ ነው። ስለዚህ ሰብር ማድረግ፣ ለዚህ ደግሞ በተለያዩ አማራጮች ራስን ማዘጋጀት። እንደዚህ አይነት ፍትናዎች አንዳንድ ጊዜ ሲመጡ ሰውንም ለመለየት እኛም ራሳችንን ቆም ብለን እንድናይና የተሻለ እድልም ከዚህ ውስጥ ሊኖር ይችላል። ፍርሳ ከዚህ ክራይሲስ ውስጥ ምናልባት ሀገራት ሊጠቀሙ ይችላሉ፣ ግለሰቦች ጭምር ሊጠቀሙ ይችላሉ። በእንዲህ አይነት ክራይሲስ ውስጥ የት ጋ ነው ይህንን ነገር ልንጠቀሙ የምንችለው? ሐራም ሳንሰራ፣ ሰው ላይ ድንበር ሳናልፍ፣ ሳቦታጅ ሳንሰራ፣ ዙልም ሳንፈጽም፣ ኺያና ሳንሰራ ሐላል በሆነ መንገድ ለአንዱ እንዲህ አይነት ስቃይ መከራ ሲሆን ምናልባት ለሌላኛው ደግሞ ኦፖርቹኒቲ ሊሆን የሚችልበት ተጨባጭ አለ ማለት። ይህ አላህ Subhanahu Wa Ta'ala ሱና ነው። አሜሪካ እኮ አንደኛ ዓለም ጦርነት በቀጥታ አልገባችም። ሁለተኛ ዓለም ጦርነት ላይ ስትገባ እነዛ ሀገራት እርስ በርሳቸው ሲደካከሙ ሀያሉና ወጣች እንደ ሀገር። ይሄ የአላህ Subhanahu Wa Ta'ala ሱና ነው። ለሌላኛው አዛብ ለሌላኛው ደግሞ ረህማ ሊሆን የሚችልበትም ተጨባጭ ስለምኖር ማለት ነው። አላ ሰሉ ወሰልሙ على من أمركم الله بالصلاة والسلام عليه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن أصحاب نبيك محمد وعنا معهم بعفوك وكرمك يا أكرم الأكرمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين أعداءك أعداء الدين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم رد عنا كيد الكائدين وحقد الحاقدين ومكر الماكرين يا قوي يا متين اللهم عليك بالظالمين اللهم خذهم أخذ عزيز مقتدر اللهم أنزل عليهم بأسك الذي لا يرد عن القوم المجرمين اللهم انصر إخواننا المستضعفين في مشارق الأرض ومغاربها اللهم اجمع كلمة المسلمين وواحد صفوفهم على الحق يا رب العالمين اللهم ارفع راية الإسلام اللهم ارفع راية الدين اللهم ارفع راية الدين يا قوي يا متين لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الله أكبر الله أكبر الله